تخليلا كم زي لختنا قرت اللاسي ما عرف ندقف عنياتاتنا حاجة زي لريك نشتو نقرت دا أحيز ناسي حف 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 كمي كمل أو صيرا سلو علىكو تقول صيرا تسرح نيرا عبارات تسرح نيرا بزح نقرت تسرح نيرا أو كي سرحها أي حال في الكاي دام سنسرح ديلنا أي ايش نزيد سنحات سو ديلنا أي برقص هون خون يكون عالم كويل خال خون حين تسرح كتسرح نوري قل لحلف كاي هو تكترسع خا أي بالخير سلام نا يوتيوب channel تخطاتلتي كمي لكم اللي كمي تخونو كمي كأنكم اللي زابير مسكن أنا بتاع سلامية نسخم زلوخو يرد حفتكم يعني يوتيوب channel حدش تزخنكم بزان هيدو الملكت سبسكرايب ناقولكم بيتسبب يكونوا شير لايك كومنت خايت رسع مالتي حواتي معاري كمي لكم اللي كمي كأنكم اللي درجانات أخوية بسرح بزحي كل جزء يعيط في يورمو همزي يوتيوب كالا ترجع فيديو تسرح خليه يطبق خانم بي كتطفق تلخايز حلو مالتي لو خيط أنا حمامتشم عاوز أعد عرف تخون كلا خاب بسرح لمي خاتبه عيد خميلو خمي جورك كله دك أنا واي عيد حليفاتنا نعم عيد كتحالف كلا ندقنا الغطاء عيد داينا نحاسن بعيد لحليفاتنا تمسكن مدان على مالسيو أنشت نيرنا أنشت مسكداي لقرص الغزة ما جلس كوينا خوفيلة جزء تحاسي وصل نوركم فحشوا إلى مزيكم منكم مالتيو لما عتسيب حدا فيديو مزي لو خانت فيديو رئيسي ناي عالم بشع مالتي حواتي معري كأسل من تايدي تزيلني لزن عراب زنحنا نخونا تنساتا لخوناءو عراب طعيات عرابني وقتي لا يتخليها طعيات للوايين قل ملو طعينات يبلني قل كاب حابش حسب حواتي معري مالتي كاب حابش حسب لو قطرك ماريامن يسرع عمد 3 عمد مدام تقطرك خاب عمد قطرني حابشة مالتي حابشة سي خمينة أبزينا فيديو ما سمعوه تمليس خاصي بزعوة فيديو حسب كبكم مالتي مالت بتعمل سلالة تسمعني بونت مالتي الناس كانت دامت على العالم بشع أو كوك يا تلاقي طلالة مبلات تكونوا ناتو منه كنا أتلاشون ديال شو سكون دفرتش سولا من دنو ميسارا لما كأير عدلا أون جنا ماريتشين ومبلا زابير مسجن دان شاينة أتلاش تساسب سلالين مالتي بوركو تسترنا مويا كل راسوا كانوا ماستمرات من أهون يهن لسوي قربان ይሄ ምንድነው አሁን እስኪ እዩ ይሄንን ሰው ይበላው ለምን እንደዚህ እንደሆነ ልንገርሽ ሙዝ ተከትፎ አይቀመጥም ገብቶሻል ሰው ሲነሳ የዛን ሰዓት ከትፈሽ ነው ማዘጋጀት ያለብሽ እንጂ ሙዝ ከትፈሽ ስታስቀምጪው ምንድነው የሚሆነው ይጠቁራል አሁን ይሄ ለመብላት አይደለም ለመጠራሱ ያስጠላል ሞያ ኮላ ራሷ ነው ነገ ታገባለች ነገ የሆነ ትዳር ይኖራታል ገና ከቀልፌ ሳልነሳ ሙዙ ከትፋ ፍሪጅ ውስጥ ከተዋለች ከዛ ምንድነው የተቀየረው ጥቁር ነው የሆነው እና ይሄንን ለባሏ ታቀርባለች እንዴ ስንት ጊዜ ነገርኳት እኮ ስንት ጊዜ በቃ በትነግሯት አትሰማም ምን ላድርግ ነው ምግብ ባሰራ ነው ዓለም ቦሻሲ ሐፍትናያ ቆላዕድናያ በተለላይስ ቆላዕድያ ማለት ቆላዕድ ከዓድ ልፈጣ ሰብ ተለኾንኩሲ ቆላዕዳቅ ሐሙሲላ ቆላዕድናያ ስለዚህ ቱኒአት ደረጃና ትጽብቅነታ ኣብ ላዕለ ደረጃ መጽሓ ወላ በቲክታክ ብላይፍ ሲሆን በኻሊስ ሲሆን ጽብቅ ደረጃ መጽሓና ሰሪሓ ጌም ተጫዊታ ገንዘብ ረኺባ ኣብዙ ደረጃ እዚ ሰብ ልሙቕፃር ስለለብቃ ብጣዕሚ ደስ ልብል ትድነቕ ጓልያ ብጣዕሚ ንፍዕቲ እያ እዚ ይብል ሓንትንትን የብሉ ብጣዕሚ ንፍዕቲ ጓል ኣንስተይቲ ኣነ ከደነቕ ኣየልብድሊ كل جزء نفعتي يا أكا برتعتي نفعت قال نستيت استنغا خاش شده سهالي أوزال تناقرت هناقر كناقر سخوينة بتعمل يسمعيني بتعمل تسمعين مالاتي مداميسي يبارخ كسلاسي لبك يبارخ كسلاسي الدواوي وزياسي ميقو قام مسرح لي يتخيل ميقو مسرح لي يتخيل كمزي لقاطينا أني أخلا صريحة لي تولع لمن تاي هافتان نيزا على ما يتخوني صريحة لي تولع كاو الدواوي وزيا تقول عولا قص عين الرأية
ተቆልዓ ወላ ንፈልጥ ኣይንኹን ንምንታይ ግን ኣደባባይ ወፃብ ላይ ብኮይና ሲ ብዛዕባ ተቆልዓ ስናገር ምግቢ ምስራሕ ይትኽእል ኮይና በቃ ምስራሕ ይትኽእል ፅሬት ብጣዕሚ ጎበዝ ትኾን እያ እዛ ቆልዓ እሺ ምግቢ ምስራሕ ተለይ ከኣለት ኣብ ፅሬት ግን ንፍዕቲ ትኾን እያ ርግጠኛ እያ ንፍዕቲ ተለይ ትኾን ሲ መቕመጠታይ ሓልያ ይኾነት እያ ብታተኛ ገንዘብ ላኸፈለ ሰው ምግቢ ምስራሕ ይትኽእል ኢላ ከምዚ ኢላ ክትናገር ተላሲ ማዕረኽ እንደይ ግፍዐኛታት ኢና ሓበሻ ግን በቃ زي لريك نشته ነገር ተዳሒዝና ሲ ሓፍ ከመይ ከምንብል ኣቁፂራ ስልብ ዓላኮ ተቆፂራ ትሰርሕ ነይራ ኣባራት ትሰርሕ ነይራ ብዙሕ ነገር ትሰርሕ ነይራ እያ ኣው ከይስራሕካ ኣይሓልፈልካይ ዳመዳምስ ንሰርሕ ደየለን ኣይ ሽንትየት ስንሓፅብ ደየለን ኣይ ብርግፅ ኣነ ኾነ ይኹን ዓለም ኮይልካ ዝኾነ ዓይነት ስራሕ ክትሰርሕ ንውር እዩ ግን ዝሓለፍካዮ ህይወት ክትርስዕ ከዓ ኣይብልኻይ ባዕልካ ትቁፀር ነይርካ ኢኻ ስለዚህ ሰባት ክትቆፅር ከለካ ካስ ከምዚ ኢልካ ምንጋርስ ብጣዕሚ ግፍዒ እዩ ማለት እዩ ፅቡቅ ይኮነ ድሕር ትኽእል ኮይና من زحفتي خمسة تلامدي خمسة أكبري خمسة أكوي أدستلني لا بزح جزء تلامم ده مخال تسين على وهو تخاف جزابري نحر لي تعدلتون نحر لي تخل خوينا نحر ولا بصر خوينا لا بل زحفتي معري جنزب خوكم خلي إسرح لي تدلي كالي إسرح خيدي لا لي تصدع هيك سوات نحنا حبشة مالتي تسألنا ويو ترخبنا ويونا السبق صير دروسي خمزي تكبر خمزي لا أبدا هواي وتأهب لا يبلا أكل معاش شحي قالي تأكي ولا سب من نقول مسرح كويا لي تخيل أو زي دمي تتفرجها نو خلا ما مداكو إيه دلي من بالاس سبوي تسمعنينا هذه لا متعدنا خنملس دلينا بزعوا أمو نقدر فودحن تستسححي تطلع دحن ومتعدي لا متعي خمت اللي زن عموتاتنا زن عرق مالتي عرق تفكلي ولاي إنه يعني ندحلي تصرفون حنتي مساء لله سرحتني والله ما تنظف يولاين ساتن ده أي ولاي مالتي خوني يولاين لو جزء مثل متعسوات كن قرب جزابير فرحات اللوني تمليسنا تن مهز حاسي لوز حاسي أنا عرب بسرو فوتي نايفتي عرب سي بالت قلبت إيه لولاها دعيات ولا تسألين عسرت عم تسألين سرحت تسألين 5 خا قلبت إيه لولا قل مس حبشة مسناتنا سب كتودادرن ግን ኣይትኽእሊ مس حبشة مسناتنا سب ኣይወዳደራይ ለምንታይ እዚኣተን ቢያንስ ወላ ሓመይቲ ይኹና ወላ ሓሻው ይኹና ሸቓለ ከምዚ ገበሮ ትብላ እየን እዚኣተን ግን ይሃበኒ እዚኣተን ሲ ብምንታይ እየን ንረኽባን እሺ ብሃይማኖት ድየን ብሃገር ድየን ብዝኾነ ይኹን ዘርኢ ኣይረኽበናይ ዘይረኽበና ናሃለዋ ግን እንደው ብላዕሊ ተመሊስና ንሕና ንኽርዩሉ ግዜ ኣሎ ኣብ ገዛን በቃ ክንረግፀን ንብሉ ግዜ ኣሎ በእውነትና ማነየ ሕማቃት የለውም ማለት ነው ማዓት ሕማቃት ኣለዉ ዓረብ ፎቶኻ ክትፎቶም ኣይትኽእሊ ተረዲክ እንዶ ጥዕያት ሙሉእ ክትብሎም ኣይትኽእሊ ግን ካብ ሓበሻ ኸውናትና ሰብ ደብ ከይሉ ወፂኻ ምቁፃር ይሕሽ ልበሃልስ ከምዚ ኢለካ ኣብ ዓድኻ ይተውፃር ባርነት እዩ ኣነ ቆፂረ ስለልፈልጥ ኣይኮንኪ ግን ብዙሓት ኣሕዋትና ዳሰብሲ ዝኾነት ነይራ ቆልዓሲ ክነግረኩም ማለት እዩ ኣብ መቐለ ስራሕ ክትኣቱ ትደሊ ሽዑ ሲስተር ላይ ናተይ ነይራ ኣብ መቐለ እትውን ስራሕ ትብላ ማለት እዩ መፅሓፍቲ በዓል ተሓዳር እያ ካብኡ ስራሕ ከኣት ትደልየ ትብላ ቤተሰብ እያ እታ ክትኣት ትደልስ ቤተሰብና እያ ማለት እዩ ሽዑ በቃ እትኾነ ግደፊ ትልኮይኑ ግን ዛውላስ ብዙሕ ፀገማት ኣለዎ መብ ስድራ እሞ ስራሕ ከኣት እየ ትብል ሞ ዝስራሕ ታቲ ኣብ ጎረቤታ ለሓፍተይ ሃፍታም እያ በጣም ሃፍታም እያ ኣብዙ ስራሕ ተረዳዲአን ደመወዝ ምናምን ክዳውንቲ ሒዛ ኸይዳ ስራሕ ትኣቱ ስራሕ ምስ ኣተወት ማርያምን ድንግል ማርያም የለኩሉ ማርያምን ብምስትያት ኮይነ ሪአያ ሲላ ፀብሕላ ሰርሐት ለሃለትሲ ገጥዕም ፀብሒ መቸም ትገብር ኢኻ ፀብሕላ በለት ነይራስ ላብስታ ገይራስ ጥዒማ ሕዝታ ኢላታ ሰበይቲ ለሰው ኣይልኾን ስጋ ስርሒ ኢለያ ፀብሒ ካብ ስጋና ለዓለት ካብ ስጋና ለዓለት ግን ስጋ ዳርጋ ወዲኣቱ ጥሩሑ ዳርጋ ድስተውሪዳት ሌላ ምክንያታ ማለት ከምኡ ተኻርዮ ተጫጫንታ ቆልዓ ከዓ ሕልፅሕል ቢላና ባኸይት ማርያምን ይብለክም ዶ ዛውላ ይስተውሳ እያ ማለት ሰበይትስ ቱ ግብረታ ሲስተውሳ እያ እስማ ድዋይ ማዕረዳ ሰብ ምስራሕ የልብስካ ህዚ እና ድስትስ ጥሩሑ ወሪዳት ኢላ ተትሪኡ ኸይላ ተቆልዓ ናብኸይት በቃ ንኽወፅዮ ስራሕ እዚ የደሊ ከምዚ ላይ መሰለኒ ኣነሲ ክጥዕም ጨውየ ከምዚያ ገይረ እምበይ
بفصل ندو انجرا كو انجرا قصير ايات قدفن إلى جرا كو انجرا سيجي وابا قصير ايات قدف سويتي أنا خاصل الرأخ واصل تعزوكم من نقري صحاتي أنا عمستيات ملكع خمزي تريا إلى سجا سرحي ليا لسواء الخونسي نلعلفنا طعم تريا يبمستيات كوين إلى عايزنا يناسب حتى ماريم زنا ناسب قليل سوي خوني مالتنا يبارك عربي اللي سبسكرايب ناقولكم بيت سويكم طعمي الفوتيكم باي